का पानी जितना साफ हो उतना ही सेहत के लिए अच्छा है। जिला बडगाम में ऐसे भी इलाके हैं जहां पर पानी अपने गाँव के चश्मों से निकलता है, लेकिन बदकिस्मती से ये चश्मे हुकूमत की लापरवाही से लोगों के लिए बीमारी का सबब बनते हैं। जहां पर लोग अपने चश्मों का पानी इस्तेमाल करते तो है, लेकिन इसमें खेत खलियानों का पानी मिलकर सारा पीने का पानी मुजरे सेहत बन जाता है। ऐसा ही इलाका सनपा है, ये तहसील बीरवा डिस्ट्रिक्ट बड़गांव में पड़ता है, जहां की आबादी 450 घरों पर मुश्तमिल है। کامبل چھ مز گسان بچن تقریباً اکثر بچن یت گس کامبل ریت کال بالکل گندی آب ونکس باسو تھی مزہ ونکس مشور کھین رود نیوان کھین ونکس تھی باسان یہ صاف آب ریت کال صرف رب پکان اگر تھی ونکس تان ٹینکین دیو نا گھر نظر تم زوز پھٹ رب مز تیوتا گندی آب ام کن سن گزارش تھی وات سن گزارش بڑے حکامن تان سون یہ مسل گھس حل یت بن اس ٹینکی تو سون یہ آب روز وچھ وچان یہ ٹور ٹور اٹھ آنچ پائپ اندر پہ کڑت اس چار دیواری دس امس نبر کڑت گڈنیٹ مے ون یم چار دیواری ہند مطلب کیا نیران اتھ یہ آب گند سمان یہ بیے نیران زیادہ یت پہ تقریباً پھٹس زہ ہاتھ وو تام اوپن یس مس تہ سائڈچ گندگی آب پگہ زمیندار یم سات آب لاگان یا رود پی یا بیت کی گھس یہ سوری گندگی واج بیے توت اس گو پتم تقریباً زوری گئی تن یہ سہ میڈیکل ٹیم آو تمو دیت یہ آب نا صاف کر تو تمو دے پہ سرٹیفکیٹ تھوڑا لکھت تہ دو مگر تم کاغذ روز نس موجود کی تم سی گئی ڈیتھ زو ترے تہ اخت اہس ہمسائے تم مشتاق احمد ملک ناؤ تمس گئی ڈیتھ تہ تمس ہیپٹائٹس ہیپٹائٹس بی ہل ایریا یور وات نا میڈیا دہی کی فرسٹ گوڈنچ وز یور نتن یور یور میڈیا کی کم سے کم پہ وجلنس یوتا بوڑھ محکم زمین سطح پہ وچن ارب بد روپیے کروڑ بد روپیے خرچ گھان سہ زمینی سطح پہ کن جائیں موجود کن کہین سہ مس یوز ضلع بڈگام کے پبلک ہیلتھ ایگزیکٹو انجینئر سے درخواست کرتی ہوں کہ گاؤں کا جائزہ لے کر چشمے کو ایک مخصوص واٹر ریزرور بنائے تاکہ لوگ صاف و شفاف پانی سے فیض یاب ہو جائے۔ سنپا تحصیل بیروا ڈسٹرکٹ بڈگام سے کشمیر انہرڈ کے لیے میں رفیقہ۔